حال ءَ دلگوش کنیں۔ گندم ءِ ور ءُ چر کنگ ءِ کیس ءَ اسسٹنٹ فوڈ کنٹرولر ءُ پی آر سی انچارج حب انور کمبرانی ءَ احتساب آمید گس کوئٹہ ءَ 11 ماہ ءِ قید ءُ کساس 9 ملین کلدار ءِ سزا داتگ۔ نیب ءِ بنشون ءِ ردا ہزاراں گونیانی گندیم ءِ دزی کنگ ءِ سبب ءَ راجی ہزانگ ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ اے نوکتریں حال ءَ ما چہ شمارا کوئٹہ ءَ سر کنگی کہ کوئٹہ ءِ نیب ءِ درخواست ءِ سرا گندم ءِ ور چر کنگ ءِ کیس ءَ اسسٹنٹ فوڈ کنٹرولر ءُ پی آر سی انچارج حب انور کمبرانی ءَ احتساب آمید گس کوئٹہ ءَ 11 ماہ ءِ قید ءُ کساس 9 ملین کلدار ءِ سزا داتگ۔ نیب ءِ بنشون ءِ ردا ہزاراں گونیانی گندیم ءِ دزی کنگ ءِ سبب ءَ راجی ہزانگ ءَ مزنیں کساس ءَ تاوان بوتگ، ہمے سبب ءَ آئی ءَ 9 ملین ءِ قد ءَ کلدار جم کنگ ءِ سزا دیگ بوتگ ءُ 11 ماہ قید ءِ سزا دیگ بوتگ۔